السلام علیکم. اس با هنون تان محترم استاذ الشعراء فضل الرحمن شاهد صاحب غنی ای محفلہ نشیسوسی و هنون حمید الرحمن رومی برارو فرمائشہ یہ غزل بسا خدمت پیش کروں. ارشاد جان ارشاد. ہترا رنگ چ ہوا دی بدل، تیرا رنگ چ ہوا تیرا رنگ چ ہوا دی بدل، میونان تان مجھے قصہ دی بدل، میونان تان مجھے قصہ دی بدل. پلمنڈوک تیرا کی پرواز کو رور، پلمنڈوک تیرا کی پرواز کو رور، ہنیسن بلبل نامہ دی بدل، ہنیسن بلبل نامہ دی بدل. حتت اکثر بماسمان شنی، حتت اکثر بماسمان شنی، ہنون پوپھکن سلسلہ دی بدل، ہنون پوپھکن سلسلہ دی بدل. ایخور لولیتم تے گلشان و آوا، ایخور لولیتم تے گلشان و آوا، حتت کرونین ای خطا دی بدل، حتت کرونین ای خطا دی بدل. وکا کی اس ساعت جدا نو باور، وکا کی اس ساعت جدا نو باور، تو جستجو و تماشا دی بدل، تو جستجو و تماشا دی بدل. وکا کی متن مجن ٹک دراور، وکا کی متن مجن ٹک دراور، ہنون ہتوتان مدعا دی بدل، ہنون ہتوتان مدعا دی بدل. خالص اخلاص وت بازار باور، خالص اخلاص وت بازار باور، ہت بازارو نون سودا دی بدل، ہت بازارو نون سودا دی بدل. پھٹی غزار وہو بہو ہستان، پھٹی غزار وہو بہو ہستان، ہت غزارہ ہے بندہ دی بدل، ہت غزارہ ہے بندہ دی بدل. ہترا رنگ چ ہوا دی بدل، میونان تا مجھے قصہ دی بدل.